Президенти бошгоҳи Барселона Жозе Бартомеу гуфт ки новобаста аз вазъи ноороми сиёсӣ Эл Классико баргузор мешавад. ин дар ҳоле аст ки мақомоти пулиси Каталония кафолати 100% барои амнияти бехатарӣ надодаанд. Барои чӣ? Барое ки инро Эл Классико мегӯянд. Дӯстони азиз, ин барномаи Аут аст ва ман Фирдавси Хурсандам. Имрӯз дар бораи Эл Классико ҳарф мезанем ва пеш аз оне ки мавзӯъро мавриди баҳсу баррасӣ қарор диҳем ва аввал ман мехоҳам онҳоеро ки имрӯз бо ман суҳбат мекунам баротон шинос кунам. ин муҳаррири хурди идораи барномаи таҳлилии телевизиони варзиш Имонбек Шодибекзод, муҳаррири идораи барномаи таҳлилии телевизиони варзиш Сорбон Исаев ва ҳамчунин шораи футбол Меҳровар Кишваров ҳастанд. хуб дӯстони азиз, чӣ гуна ки шумо медонед, қарор буд рӯзи 26 октябр дар даври даҳуми Ла Лига бояд дастаҳои Реал Мадрид ва Барселона ба ҳам бархӯрд мекарданд, яъне ки рақобат мекарданд. Вале аз оне ки вазъияти сиёсии Каталон, яъне ки тарафдорони истиқлолхоҳон дар он ҷо бояд яъне ки эътироз мекарданд ва чанд корҳои дигар ташкил мекарданд, ин бозӣ ба таъхир гузошта шуд ва қарор аст ки рӯзи 18 декабр ин бозӣ баргузор шавад, яъне ки дастаҳои Реал Мадрид ва Барселона ба ҳам яъне ки рақобат намоянд. Шумо аз ҳамин бозӣ болои ин ҳама вазъияти ноороми сиёсӣ чиро интизоред? мехоҳам Меҳровар аввал ҳарф занад. خب سبب اساسی که با سنه 18 دکبر ال کلاسیکو گذرانده شد این امیل اساسیشون است که در روز ما زود روز دارم این هم است نه تشکر نه 18 دکبر یک بازی خیلی جالب خواهد بود میدونید البته خوب شد که همین بازی باید تأخیر گذاشته شد با سنه دیگر چون که در همون دور در همون حالی که بازی طبق تقویم باید که برگزار میشد وضعیت دستان چندان خوب بود اکنون هم ریال مادرید هم بارسلونا همون بازی بهترین خود را دریافتند و همون بازی که موسم‌های پیشین نشون میدن اون رو منظوری مخلصان کرده ایستادند و حتی همون امتیازها در جدول عمومی مسابقات این رو بر الان نشون میدهند که امتیازها برابر هستند همگی دو گل این دو باشگاه رو از یکدیگر جدا می‌سازد و خلاص یعنی که بازی جالب رو ما انتظار می‌شیم در ورزشگاه کامپ نو. ایمانبک چی انتظار است؟ البته بازی برابر خواهد شد چرا که تناسب امتیازهای بین دستا چطوری که Меҳровар هم قید کردند برابر است بلکه شماره گل‌هایی که بارسلونا وارد دروازه حریفان نموده است نظر به ریال مادرید بیشتر است و محض از همین لحاظ بارسلونا در صدر جدول لالیگا قرار میگیرد ولی رقابت چون پیشتر رقابت ال کلاسیکو آن واسطه تاریخی و مهم بودن خود را انعکاس خواهد کرد و محض رقابت‌های ال کلاسیکو همه وقت و در همه دور و زمان عامل کلیدی معین گردیدن نفری فوریت در پایگاه قهرمانی به حساب می‌روند و محض نفری که دسته‌ای که در این رقابت تاریخ و فر پیروز میشد سه امتیاز را به دست می‌آورد که محض میتواند یک به قول فوریت بودن آن تیم را در رقابت قهرمانی نشان دهد. медонед чи феълан то оне ки Эл Классико баргузор гардад ҳар дуи дастаҳо бозиҳои мушкил доранд. Барселона бо ҳамон ҳарифе ки чандин бор тавонист ки дастаи Барселонаро шикаст бидиҳад ҳатто дар ҳамон вақтҳое ки Барселона ба қавли рӯзҳо пик буд ва ин ҷо дастаи Реал Мадрид бо яке аз дастаҳои пурқуввати ҳамин чемпионат яъне Валенсия рақобат дорад. ин бозӣ масалан ба фикри шумо чиро иваз мекунад дар ҳамин масалан ҷадвали чемпионат? شما چی انتظارات از بازی‌هایی که پیش از ال کلاسیکو می‌شود؟ خب من فکر می‌کنم بعد از آنی که در آغاز موسم هر دو دسته‌ها در یک حالت نه چندان خوب قرار داشتند نه که در زمینه پنجم دیگر در زمینه هشتم با همین طور حالا ببینید که بعد از خوب کردن بازی خود به زمینه‌های بالایی برآمدن همین دو بازی که شما گفتید من فکر می‌کنم که با رفت بازیگزاری عموما با همون جدول یگان تاثیر خود را نمی‌رساند چون که والنسیا ببینید که مثل سالهای پیشین نه آنقدر بازی خوب خود را نشان داده است در جدول مثلا در زمینه‌های پایانی قرار دارد و همان بازی که اکنون ریال دریافت کرده است و مثل سالهای پیشین با بازی خود برگشته است من فکر میکنم که بدون یگان مشکلی میتواند بر والنسیا غالب باید و همان پیشرفت خود را ادامه دهد. من میدونم برای چین سوال رو برای شما پیشنهاد کردم. گاری لینکر گفت که من فکر میکنم که هر دوی دسته‌ها در همین بازی یعنی که با باخت روبرو میشوند. حتی ریال را گفت و حتی بارسلونا و روزنامه‌نگار با او سوال میداد که برای چی؟ گفت که آنها پیش از ال کلاسیکو یک نوع با احتیاطکاری راه میدهند و شاید که همین عامل شود که دسته‌ها در همین بازی شکست بخورند. من برای این سوال رو برای شما پیشنهاد کردم. چون همین سوال روزنامه‌نگار با شما آیا مثلا
аз эҳтиёткорӣ метавонанд ки масалан ҳамон мақоми худро дар ҷадвал яъне ки сустар кунанд, ҳамон холе ки доранд, ҳамон вазъияте ки доранд ҳозир ҳар даста. агар мо махсус барселонаро қайд кунем, албатта ки варзишгоҳи Ануэта, варзишгоҳи хонагии Реал Сосидад чандон бобарур аст барои каталониҳо, аммо Реал Сосидад дар даврҳои охир он қадар бозии боварибахшишон надода истодааст. барои ҳамин аз эҳтимол дур аст ки барселона бо дар назар дошти вазъияти даста дар ҳоли ҳозир имтиёз аз даст бидиҳад. танҳо бубинед ки ҳайати сеюми барселона дар лигаи чемпионҳо чӣ кор кард. Карлес Сайол, Карлес Аления, Тодибо, яъне ҳамон ҷавонон баромаданд ва як Интере ки дар Италия садрнишин аст, онро ба пуррагӣ шикаст доданд. 20 дақиқа аввал дорои бартарии куллӣ буданд, дар қисми дуюм ҳам инчунин. барои ҳамин новбаста ба он ки Реал Сосидад дар зинаи чаҳорум аст, аммо бубинед ки чӣ гуна ба якдигар наздик ҳастанд бошгоҳҳо дар ҷадвал дар умум. Яъне ки дар ин дидор ки дар даври навбатии Ла Лига аст, албатта ки ман боварӣ дорам Барселона бохт намекунад. با احتیاطکاری راه دادن بارسلونا میتواند این چیز را عامل شود. در قیاس اونی که میروار میگد هیئت سه‌می بارسلونا بر مقابل اینتر، یعنی که عین حال خیلی خوب برآمده بوده ایستاده است در فضای فوتبالی سری آ، ولی اون هیئت سه‌م نبود، هیئت دومی بود و قسما هیئت دومی بود. هیئت بازیکنان هیئت اساسی هم در آن بازی اشتراک داشتند، ولی سطح و صفت بازی باشگاه‌های سری آ را ما هیچ وقت با لالیگا قیاس کردن نمیتونیم. اون بازیکنانی که مثال در سری آ بازی میکنند، سری آ مسابقاتی است که نهایت کم سرعت است و اونجا البته با مسابقات لالیگا در زینای نهایت بلندتر از سری آ قرار دارد و در اینجا نباید قیاس کرد ریال سوسیداد را با آمون اینتر. اینجا البته فضا دیگرگون خواهد بود و نوبست از آن که ریال سوسیداد در چه سطح قرار دارد، در کدام حالت قرار دارد. بارسلونا با یعنی که با از دست ندادن خولای چشمرس با این بازی هم با توجه خاصه یعنی که به میدان میبراید. موجرا اینجا در آن است که هیئت دوم گفتید، هیئت دوم گویم این بازیکنان هستند که در عموما در صورت جلسه‌های هر یک رقابت قید میشوند. اما واک، آلنیا، کارلس سایول از بارسلونا به هستند. ما در اینجا اینتر رو با بارسلونا مقایسه نکرده استودیم که گویم که فضای ایتالیا این خیلی است. گپ در سر اون است که هیئت سومی نخود که پیوسته در خط ایتیوپی اینتر شکست بدهد. اما مسئله امروزه ما اویدی بازی اینتر و بارسلونا نیست. و از جالبیت فوتبال هم در آن است که این بازیگران میتوانند مقصد شکست بدن پر آن دست را، لیکن گپ در سر آن رفت که این بازیگران کدام هیئت بارسلونا را معین میکنند. کارلوس آلنیا که شما گفتین پیوسته در همچون بازیگر احتیاطی در هیئت اساسی بارسلونا است دویم. اما بوری هم در لیگ چمپیون‌ها برآمده بود. در لیگ چمپیون‌ها برای او ضرور نبود برآمدن. تجربه نداشت، بله. ضرور نبود برآمدن، چرا که مهم برای آنها وقتی که بارسلونا از زینه اول اشتراک خود را در مرحله پلی اوف معین کرد، برای آنها البته مهم است که آنها دیگر بازیکنان همچون تجربه کاری یعنی که استفاده کنند. این چیز البته معمولی است برای تیم خوب باشگاهی که یعنی که اشتراک پیشکی خود را در مرحله حذفی دیل خود مسابقات یعنی که معین میکنند. شما بازی‌های بارسلونا رو در دورهای اخیر فکر می‌کنید که همتون خوب دیدید، اما من باوری ندارم که همه شما ریال سوسیداد رو پیگیری کرده باشید بازی‌هایش رو و ما هم چون شورای مجبور هستیم که همه بازی‌ها اینجا فقط عامل همون احتیاطکاری گفتن شاید سبب شده تواند برای تیاری برای ال کلاسیکو. لالیگا دسته ریال مادرید مثلا با مثل پریمیر لیگ انگلیس مسابقه درشت نیست، یعنی که با دغلی راه نمیدن فوتبالبازان که قصدن یک از دیگر آسیب رسانند. در کمی از حالت‌ها بازیکنان در لالیگا اسپانیا جراحت می‌بردارند، یعنی که قصدن شکستن یکدیگر نیست در لالیگا. برای چی باید که با احتیاطکاری دست دهند؟ یعنی که برای اینکه ال کلاسیکو خصوصیت دیگر دارد. فرق ندارد. اگر که تو ال کلاسیکو 3 روز مونده دو بازی کنند دسته‌ها با ال کلاسیکو تماما هم از جهت روحی و روانی هم از جهت جسمانی آمادگی یک خیل می‌شود. ما فکر می‌کنم از جهت روحی تاثیر خود رو می‌رساند. احتیاطکاری رو ما گفتیم احتیاطکاری یعنی که در انتخاب هیئت بله احتیاطکاری در انتخاب هیئت می‌کنند. برای چی؟ برای اون که فعلا هر دوی دسته ها قریب که یک چند بازیگران خوبی خود رو به سبب علت برشان قریب که در هیئت جا نمیدن. مثلا از دسته ریال مادرید مارسلو، آزار و همچنین اسنسیو بازیگرانی هستند که بازیگران بهترین دسته هستند. اسنسیو فوتبالیستی است که فکر می‌کنم الکی مخلصانی که همین موسم فوتبال رو تماشا کردن اثر کردن نمی‌شناسند. الکی بدون او بازی کردن عادت کرده است. مارسلو الکی گویم موقع کلیدی خود را از دست داده است. جایگاه اساسیش را از دست داده است. جوانان الکی جایگزین او گشتند. دیگر مارسلو قدر مهمیتی خاص پیشینه خود را ندارد. یگانه تلفظ البته که این ایده نظر است. اسنسیو چطوره که شما میدونید در دو بازی
дар ду бозӣ бар муқобили Барселона шумо агар дар хотиртон бошад бубинед ки Асенсио чӣ гуна голҳои зеборо ба ҳадаф расонд. Асенсио футболбоз барои зидди Барселона. дар он ҷо Луис Суарес аст мутахассиси ҳалкунандаи Реал Мадрид. Ҳарчанд Фарқ ки- чӣ? Фарқ он аст ки мо вазъияти феълии даставро гап мезанем. ҳам мегӯянд ки дар дунё дар ҳаёт ду чизи фирефтакор аст. Якеашон ҳам мегӯянд дуюмаш ин омур аст. Барои ин ба омур мо набояд ки назар андозем. Мо бояд ки вазъияти феълиро нигоҳ кунем. маз чунин оморҳо метавонанд ҳал кунанда бошанд. Омори дастҳо мисол мо бештар коршиносонам бештар такя ба оморҳои дастҳо аз он пешгӯёи худ кор мегиранд ва нисбат медиҳанд чунин ғолибиятро чунин натиҷаро. Валекин вақте ки шумо гуфтем ки масалан Асенсио бигирем дар мавсими ҷорӣ чандон манфиатбахш нест барои Реал Мадрид умуман набошад мумкин. Мисол дар Эл Класикои пештар мо дида будем ки бозингареро ки ба ҳайат ворид кардан Малкомро он қадар бозингари нописанд буд, лекин чӣ гуна бозигузориро анҷом дод бар муқобили Реал Мадрид, яъне ки аммо ҳамон давр дар манфиатбахшии ҳолати худро хуби нишон дод. варзишӣ қарор доштам он нафар. дилхо футболбози касбӣ новобаста аз оне ки дар чӣ сатҳи ҳолат қарор дорад метавонад дар ягон бозии дилхо дар бозии муайян аз худ ангезаи хос нишон диҳад. ин чиз албатта ба таври ҳама барои ҳама равшан аст ва мо метавонем дар мавриди он нафар дар мавриди Асенсио ки маз дар чандин Эл Класико аз худ яъне ки ба таври рӯшан нишон дода буд, ин чизро мо метавонем аз эҳтимол дур набинем. хуб, суоли дигар ин аст ки бинед вақте ки Криштиану Роналдо буд дар Реал, мақсад агар ба ҷанг ташбеҳ диҳем сарлашкари дастаи Реал Мадрид Криштиану Роналдо буд. Феълан сарлашкари дастаи Барселона Лионел Месси аст, бешубҳа, бе ягон шаку шубҳа. Ва мо киро зидди Месси гуфта метавонем ки масалан нақши ҳамун сарлашкари лидериро дар ҳамин дастаи Реал Мадрид иҷро мекунад. خب البته که بعد از رفتن رونالدو ببینید فقط ما میتونیم بنزما را اینجا نامگیر کنیم، چرا که ببینید خیلی موسم خوب رو سپری کرده است و چگونه که رونالدو همه وقت در صف پیش موفق بود و با زدن گل مثلا بیشتر موفق میشد، بنزما هم همون خیلی است و ما میتونیم اینجا که مثلا بنزما رو بگیم. به نظر من نفری است که مثال نفری پیشبرنده ریال مادرید اینجا سرخیو راموس است، نفری که پیوسته در زدن پنالتی ما از این نفر را انتخاب میکنند و از جهت پسیکولوژی از جهت راهبری در میدان در مسیر بازی ما از سرخیو راموس نفری است که آنها رو پیش میبرد، یعنی که مادرید رو پیش میبرد و در برابر مسی ما از سرخیو راموس دونسته میشد به نظر انفرادی من. مگر اونقدر مهم است که یک لیدری معین داشته باشد باشگاه، یک نفری که در خط پیش فرق کننده باشد هنرنماییش از دیگران. مهم نیست اون است که دسته‌های بزرگ هستند، گراند هستند. من فقط اینجا برای شما کریستیانو رونالدو رو مثال آوردم. یعنی من سوالی من این است که بر مقابل مسی، یعنی که مسی حتما من فکر میکنم که حتما در این بازی گل به ثمر رسانیده میتواند. این وظیفه جانی او است. با فکر شما وظیفه جانی کدام بازیگر ریال شده میتواند در اینجا؟ فکر میکنم که دیگر در ریال مادرید یگان بازیگر خودخواه به مثل رونالدو نمونده است که برای چه رونالدو خودخواه بود؟ عقیده شخصی من است. من میدونم که در همین برنامه‌ای که ما این زمان بازی رو بررسی داریم، اگر ما چی طرف بارسلونا را گیریم در تاجیکستان ما رو مخلصان ریال میخورند، اگر که ما مخلص گوییم که برتری ریال درست، پس مخلصان بارسا ما رو میگن که تو البته مخلص ریال هستی، در حالی که ما شارحان ما کارگردان ورزش همه خالص هستیم. برای ریال مادرید این زمان همه بازیگران برای نتیجه دستاوی بازی میکنند در میدان. عموما یگان گونه گیم یگان نفر برای نتیجه های انفرادی خود تلاش نمی‌ورزد، همگان نتیجه های دسته را بالاتر از نتیجه های انفرادی میگذارند که این البته خرسندی آور است. بله، همین موسم همین چیز احساس شده است در ریال مادرید. واقعا همه تلاش میکند نه که من خودم تنها بازی کنم، همه بازی دستاوی رو ما در موسم اخیر بسیار هم در ریال مادرید مشاهده میکنیم و شاید همین چیز هم سبب شود که در مثلا بازی ال کلاسیکو یگان نتیجه خوب رو به دست بیارند. خب البته بازی فوتبال که بازی دستاوی است، هرچند که مثال بازیگر برای به دست آوردن نتیجه انفرادی کوشش میکند، در همان حالت مثال اگر دسته مغلوب شد و ناکامی و دسته را پیوسته به بحران تبدیل دادن، اینجا میتوان از نتیجه انفرادی و از خودخواهی دل خود بازیگر حرف زد. ولی وقتی که ما در مورد ریال مادرید و کریستیانو رونالدو درباره خاراکتری خاصی این بازیگر حرف میزنیم، ببینید رونالدو هرچند خودخواه باشد برای نتیجه انفرادی تلاش ورزد، ولی سطح دستاوی بازی دستاوی ریال مادرید چطور یعنی که تغییر یافت و در مسیر تاریخ آنها سه بار پای هم لیگ قهرمانان را که در آنجا ظفر یافتند، محض عامل اساسی آن کریستیانو رونالدو و خود سرمربی بودند. هرچند بازی دستاوی هم نشان دادند و این چیز هم البته یک
نقطه روشن تاریخی ریال مادرید هست. اینجا البته رفت کریستیانو رونالدو دسته سقوط کرد. ممکن سبب اصلی سقوط کردن یک از ریال عامل‌ها مادرید بود، بله. در کریستیانو رونالدو نباشد، لیکن از عامل‌های کلیدی خود بله، بله. این عامل به حساب می‌رود. خوب، لیو مسی گفت که مثلا این دسته رو من دیگر خیلی یعنی که یک دسته پرقدرت رو انتظارم، این رو نتیجه های آخری دسته ریال مادرید نشون میدهد. و دوستان عزیز، من فکر میکنم که برخورد دسته های ریال مادرید و بارسلونا این برخورد هست که از دشمن فوتبال تا سرسپرده ترین مخلص این نوع ورزش حتما شب 18 دکبر این بازی رو تماشا میکنن. و این آخری برنامه اوت بود. فردوس خرسان بودم. خیر.